گرگاہن ہمشی ء گوشگ بیتیں کہ رمضان ء 15می شپ ء خوشی ء و گلی ء اظہار کنگ و چک درکاینتیں رونتیں لوگانی دروازگ ء ٹکنتیں، لوگانی مردم آیاں چیز دینتیں، مثال مٹھائی دین یا کہ حلوہ دینتیں یا کہ پستہ و بادام، لہتی جاگہاں پیسہ دینتیں۔ ہل ای چیز جائزیں؟ اگہ اناں، ای چیز علماء توکا حقیقتاً اختلاف ہستیں، بلے مئے ہنیگیں گیشتریں علماء گوشاں ای جائز نہیں، بدعتے۔ علماء فرمائنتے گوشتیں شی حرامی ء اولی سبب ہمشیں کہ ای شروع بیتا چہ شیعیانی کرا، الدولہ الفاطمیہ، آیاں ای بدعت شروع کتا۔ حسن بن علی رضی اللہ عنہ پیدائشی روچ ہمے واسطہ ای شیعیاں ای روچ اختیار کتا، ای بدعت جوڑ کتگے۔ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ مدینہ اتک، دیتے صحابیاں وتی واسطہ یک مقرریں روچے کتا، ہمے روچا لیب کناں، خوشی اظہار کناں۔ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ اے روچا مقرریں خوشی بہ بنائیناں، گوشتے اللہ شمارا اشی بدلہ دو شتریں روچ داتا، یکے مزنیں عید، یکے کسانیں عید۔ او بچار ہنی چنچو اسراف بیتے ہمے روچ توکا، خاصیں گد چکاں گورا دئیگ بی، لوگ سمبہینگ بیاں، چنچو ورگ و چیز آرگ بیتے۔ تقریباً 20، 30 سال پیسر اے چوشیں اسراف نہ بیتگ۔ گرگاہن روچا چک وتی لباساں گوں شتگاں، دروازگ ٹکتگنت، لوگ مردماں ہرچی داتگاں کیسان توکا۔ او ما بچاریں چنچو حرامیں چیز ہنی بیتیں ہمے روچ توکا، محفل جوڑ کناں، گانئیں، ناچیں، جنین، مردین درو ہوراں۔ اے مبارکیں ماہے، اے مبارکیں شپاں، اے چیزاں توکا ضائع مکنتے، وتی ٹیمبا، وتی وقتا درستا اللہ عبادت واسطہ بکنے، خاص کر اے ماہا۔